نظم انسان اخذ حساس مریک شاعر کوئی کس کائنات تے نہ سمجھک کس راز اس تے نہ تروک مریک کس کے وفاداری نہ نظم لکھک کس دوست اس تنا تے نہ خیال کیک تینا معصوم اس تے ایلوف تسینہ ٹی پٹک انسان اخذ حساس مریک ارادے کائنات تے نہ سمجھک او کائنات اف دائی تے بنگ پنک دان دان مریک ارادے راز است سز او راز فاش مسنے دا خبر اونا خڑین کا تسبب مریک اراد کن وفاداری نہ نظم لکھاسس معلوم مستو تو بے وفا سے او کپد گنگ مریک تینا احساسات بے زبان کیک ارافت دوست تینا خیال کریک اوفت خنک زندگی نہ تینا پیال ٹی زار شاغنگا محبتان نفرت کیک اس تنا تینا دروازہ ہمیشہ کے بند کیک ارا سینہ آتے ٹی تینا معصوم است پٹاک او سینہ آتا استاتے ٹی اوس خنک ارمانی و آہس مریک تنیا مریک انسان اخذ حساس مریک